ناظرين، جيئن توهان کي خبر آهي، مان توهان جو پنهنجو آغا علي ٿلهه. اسان جي شاهپور چاڪر ۾ اڄ اربع جو ڏينهن آهي، هتي پڙي لڳي آهي. اچو توهان کي پڙي ڏيکاريون. هتي هر شيء جو اڄوڪي ڏينهن تي واپار ٿيندو آهي. مال جو، گاڏين جو، هر شيء جو واپار ٿيندو آهي. اچو ڏسون. کپندو، هڪڙا کپائيندا ٻيا وٺندا. هن ڏينهن تي ائين ئي ڪم ٿيندو آهي. جيئن توهان ڏسي سگهو ٿا هتي ريڙهيون به جام آهن، گاڏيون به جام آهن، اڄ هتي رش به جام آهي، توهان پاڻ ڏسي سگهو ٿا روڊ ڪيئن آهي. هي پاسو معنيٰ سڄو مال بيٺو آهي. اچو وري اڳتي اڃا ٻيو ڪجهه ڏيکاريون. توهان کي سڄي پڙي گهمائي ٿي. هي ڪجهه دڪانون آهن ٻه ٽي ۽ هينئر گرمي ڏاڍي ٿي وئي آهي. هينئر اسان وڃون پيا گهر. ان لاء هي ولاگ هتي ختم ٿيو. ٻئي ولاگ جي تياري پيا ڪيون. خدا حافظ.